Welcome to Smart Nation Pro. On this channel, you will learn the English language for beginners. And it will also include fixing phones, computers, cars and more updated information and facts. Please subscribe to our channel. بحق ግን ንመን ኢልና ኢና ንነብር ንገብሮምን ንውስኖም ውሳነታት ከኣመን ተመርኩስና ኢና ንገብሮ ኣብቶም ዘፍቁርና ዲና ወይስ ኣብቶም ዘፍቁርና ኢና ብዝያዳ ኣተኩሮ ንገብር ነቶም ኣዝዮም ዘፍቁርና ሰባት ክሳብ ክንደይና ኣድህቦ ንህቦምን ንሓስበሎምን ነቲ ኣባና ዘጥፍዎ ጸዓት ኣባና ዘለዎም ክብርን ዋጋን ስለና ዝሓልፍዎ መስገደልን ሓሲብናን ተገንዚብናንስ ብሓቅዶ ኣብ ህይወትናን ውሳነታትናን ቀዳምነት ንህቦም ኢና ኣብ ህይወት ዕውት ዝኾነ ኣነባብራ ክንመርሕ ናይ ግድን ኩላትና ክንመሃሮ ዘለና ኣብቶም ናይ ብሓቂ ኣብ ህይወት ኣገደስቲ ዝኾኑ ነገራት ፎከስ ወይ ኣድህቦ ናይ ምግባር ዓቕምና እዩ እቲ ቀዳማይን ቀንድን ኩላትና ኣገዳሲ ክኸውን ዘሎ ዝምድናና ምስ ኣምላኽ እዩ ምክንያቱ ብዘይብኡ ህይወት ኣይመሃለወናን ነይሩ ከምኡውን ብዘይብኡ ህይወትና ከነሳሊኹን ከነናውሕ ስለዘይከኣል ስድራና እውን ካብቶም ልዑል ኣተኩሮ ክንህቦም ዝግባአና እዮም ኣብዛ ዓለም ብሞት ክንፍለጥ ከለና ምሳና ንማሎ ወላ ሓደ ነገር እኮ የለን እቶም ዘፍቁሩና ግን ነቲ ምሶም ዘሕለፍና ህይወት ከምኡውን ብህይወት ከለና ማዕረ ክንደይ ንዕኦም ኣገደስቲ ከም ዝነበርና እንዳዘከሩ እዮም ዝነብሩ ዝምድናታት ኩሉ ግዜ ናይ ግዜ ፈተናታት ዘጋጥም ኣይሓልፉን እዮም እዚ እንዳሓን ግን እቶም ናይ ግዜ ፈተና ዝሓልፉ ኣብ ኣዝዩ ጽንኩር ግዜ ስኮምካ ክጥዕመካ ከሎ ወይ ኣብ ግዜ ዓጎስካ ዝሕጎሱ ብዝለዓለ መጠን ኣድህቦ ይግብኦም እዩ እቲ እንኮ ነገር ኣብ ህይወት ቀጻሊ ዘጋጥም ለውጥ እዩ እምነታት ይቕየር ዘለናይ ሃዋህው ይቕየር ከምኡውን ሰባት ከይተረፉ ይቕየሩ እዮም ስለዚ ድማ ኢና ንነብስና በቶም ናይ ውሽጥና ጽባቐ ርዮም ኩሉ መዓልቲ ካባና ዘይፍለዩ ሰባት ከነኽብባ ዘለና በቶም ቃንዛኻ ጥራይ ዝርዩ ናትካ ኣገዳስነት ዝስምዖምን ዘዘኻኽሩኻን ዓይንኻ ክትዓፀሉ ጥራይ ኣብ ትኽእል ብኸመይ ዓይንኻ ክትከፍቶ ከም ትኽእል ዘርዩኻ حما غير كم جناخ كابوتهم من غزيبو ولا كان خقدفخا مسلن أخالون مخنياتن إنكالون فتصيمهم زي قدفخا أب حما كان منفعات كان أبغونخا دوزو بلسابات نفسخا كتخبا يقبا نحجم بار كبرات خاطة تلتنا بزي كزارو بولوس أنا حخو مسرت ناب نحنتي صدرا كاب زقاتا ما زي حزن فتسامي بزي تفتسامي حلمي زبل عرس تزغربت حد صار جناخ أزياء مهريزانتا كسقروكم ዘይተፈጸመ ሕልሚ ሓደ ግዜ ሓንቲ ኣዝያደ ስድራ ነበረ እዛ ስድራ ኣደን ኣቦን ምስ ሓንቲ ጓሎም ዝሓቆፈት እያ ነቲ መሰረታዊ ዝኾነ ዘድልዮም ነገራት ጥራይ ክሽፍን ዝኽእል እትዋ ዝነበሮ ኣቦ ናይታ ስድራ ጥራዩ ዝነበረ ዋላ እኳ እኹል ገንዘብ ኣይሃልዎ ናይ ኩሉ ግዜ ዝነበረ ሕልሙ ግን ንጓሉ እታ ዝበለጸ ዶክተር ኣብ ዓለም ክገብራ እዩ ንጓሉ ብጣዕሚ ዘፍክራ ዝነበረ ጓሉ ናይ ሓማቐትን ኣዝያን ፍዕት ቆልዓ ነይራ ሓደ መዓልት እምበር ናይ ካልኣይ ደረጃ ውፅኢታት ንገረሉ መዓልት ኣኸለ ከምቲ ናይ ኣባ ትምኒትካ ኣብ ቀዳማይ ደረጃ ተሰርዐት በቲ ዘመዝገበቶ ውፅኢትካ ኣባ ብጣዕሚ ተሓጎሶሞ ሎም መዓልቲ ባኺ ኮርኤን ተሓጒሰኒ ሕጂ ዝኾነ ኣነ ክገዝኣል ክትደልዮ ነገር ሕተትኒ በላ ጓሉ ተቐበላ ቢላ ባባ እታ ሓደ መዓልቲ ዘርኣውኻ ክዳንየ ደልየያ ግን 1500 ዋጋ ሽዑ ግዛለይ ኣይበልኩኻን ሕጂ ግን ንሳ ክትገዝኣለይ ዲኻ ክትብል መለሰ ኣባ ብጓሉ ሕጉዝ ብምንባሩ ዋላ እኳ ነታ ክዳን ከግዝእ ዝኽእል እኹል ገንዘብ ከም ዘይብሉ ይፈልጥ ተነበረ ጉህያ ክርያ ስለ ዘይደሊ ግን ክገዝኣላ ተሰማምዐ ኣብታ ዝቐጸለት መዓልቲ እምበር ነታ ዝደልየታ ክዳን ገዚኡ ሃባ ኣድያ እዚ ምስ ረኣየት ነታ ክዳን ከግዝእ ዝኽእል ገንዘብ ከም ዘይነበሮ ስለ ትፈልጥ ድማ ነዛ ክዳን መግዝእ ዝኾን ገንዘብ ዳ ካበይ ረኺብካ ክትብል ሓተተ ሰባያካ ቁሩብ ዝዓቀብኮን ገንዘብ ነይረናኒ ናአን መመላእታ ክኾነን ከዓ ደመይ ሸይተ ምክንያቱ ንጓለይ ተስፋ ክቁርፃ ኣይደሊን በለ ድሕሪ ግዜ ካብ ጓሉ ኣብ ናይ ሕክምና ኮሌጅ ኣተወት ኣቦካ ነቲ ናይ ቤት ትምህርታ ክፍሊ ዝኾን ገንዘብ ንምውህላል ኣበርቲዑ ሰርሐ ናይ መወዳእታ ዓመት ከምኡውን ንዓኣ ናይ መወዳእታ ክፍሊት ብምዃኑ 80,000 ዝኣክል ገንዘብ ኣድልይዋ ነበረ
أبوها أخل جنزب يقولون أنتو هون حجون كم قال جيرو دا كفولو أديا جنزب كم زين برات فلت نيرة سلازي إتجنزب دا كابيم تيكايو نز جنزب كتركب زخونة زيادة النجردو غير كأيخا كتبل حتى تطو نو نحدنا كليت أجمع زنبور حمام منبر كليت تهيبة بجاخ جن نقولنا بزعباز النجار كيت نجريا مخنياتو أنت فليتا نسا بدلني قينو كيسمع كبل لسلا دحري قرب معالتات مبار ناي قالوا ناي ممرقتا معالت بمنبارو أديان أبوان أبغزا كوينو قالوا مجمر يجزي دكتور كوينا نابغزا كتمت يصبيوا نبرو جن زي كم تثبيتهم بتي نساتف قرودي سلستتاللت بعلا نفسها قتلت ويو نزخلو مسجد الحليفهم قالوا أبز بتصح زبصحو حلمهم سمير اللون سئناتهم من دخناتهم كي عقتهم ننفسهم كيبولو نتازف قروا قالوا دكتور كوينا كتموتهم مسكتور حقوسهم لا تتصبيكن ريسا قالوا دا نغزوهم مثلا كبرات تخاتاتلتي حجسكي حسب أمنا بلو منيو بحق زموتا سلازي أب نقبرون نوصنا وسانتات أركيونا كل تجزي كنحسب يقبعناي نمن إلنا إنا نقبرو زلنا إتي كتقبرو تحسب زلخاخ نمن نقطعمي لنفسخا نفكرتخا ويس نصلاتخا كابزا زانتا نمهار نقر انتهالي لما نسيو اتاقوال حدا زي تاكم زي فكران ودي بديلني وي أتالي لني إليا نفسا زاتفات نوتهم لعلمانن زفكروا أبتزبت حتى درجة كتبت إحزا حق زوا سدراء زمجة حماء صعبين سلوان فتسيما أبقى متايا توتون أبوهون كساب دومون كلي تنشيتو نتزنا ورا حلمي كون كخون زاق علي نيرو جناخ إزون كنت خوينو دا أترفع امباركس كبرات خاتاتلتن كل جزي نتي زفكرة كان من تخز حلفن كبرن واغان ناي هيوتكا كتهب عليكا امبر نوتهم زيف كرخا أيكونن بون كتحللن تصفاهو تقورتن كتقون كتحزنن كومون قبل عليها حماء حساب كتحسبن زي كونس نتي زفكرك اندار أخان اندا حسب كان دا نبر كله زلكا ساعتين جزين كبرن أبتم زفكرخان زخبرخان تراي كتوب فيدهم هاي قبا مخنياتو مسنكت زي فكرنا نحنا كنقوهن كنحزنن قبل علينا ونبعلنا بدل مسنفتسم نتسألقينا عوات نعنان نتزفكرنا نجن ودكات سلازخونا. We should value our life for those who love us, not just give up for those who don't. أمودات أمبار كبرات خاتاتلتنا بزعبا حدش فيديو مسورة notification مالت أب أوانو يمتعكم كم ديل تحيفكم لنا نيركم نسخات مخنيات انتاي كل جزي سابسكرايب مسقبرنا نزا دول ناي notification مالت يوت أو يغنا all نبلا سلازي كل جزي دما أب أوانو كبت حناي بسترفة أبزعاتي خاون نايزا حلف فيديو تمرتات اللو ناي انجليش كوم وناي كمبيوترين سون بكتتال يكال مباركس نلومز نرنا تحستو زستخاتات الكومين يرو بكومنتن ايميلن تونازل لهم ريتو أم مدباتنا حقاز بمخانو تساتفوكم كموترو أيفلينا ناي مدباتنا تخافلتن مخان سابسكرايب كتقوبرون زي بطحم حوات من تخبطحمون شير بمبال كنبس حلوم بزا قاطع من اللابو أبقى تصالي بخال مدب سان راخب سسنايو نعاخو